Nag-viral na isang Pilipina at isang Indiano, ang tawag nila dito ay isang itik. Nako, nag-away mismo sa loob ng kotse dahilan sa pagbayad ng taxi. Ito po ay isang Arabic na pinag-uusapan nila, pero naman pakinggan nyo na lang sa mga OFW na nanggagaling sa Middle East. Siguro naman maintindihan nyo kung ano ang ibig sabihin nito, yung mga pinag-aawayan nila. Halika, panoorin natin itong video na ito. كويس ها انت ما في كويس شو هذا هو المكان انا ما فيكم انا ما فيكم انت سلماني بعدين اللوكيشن ما بيجي كيف النبي بقول ما في اللوكيشن يو كلام ميوزيوم انا كلام ميوزيوم هذا ما في ميوزيوم أول كلام هذا ثاني. قريب غريب ثاني مكان انت ايش هذا غريب انت هذا نوت ميوزيوم هي يا بو هذا هو المكان انت انت بس هذا هو المكان جيب ماني شو هذا هو المكان انا ما فيكم انت يلا هذا هو المكان هذا ها خلاص انا هاتي فلوس اوكي خلاص 20 ريال خلاص انا هذا بوجهه قريب يلا هذا ما في غريب يو فار يو نو اندرستاند هون ya bos ya tira ka sa akin driver sinuntok yung gasoline kawala na musita خلاص خلاص انا هاتي فلوس خلاص جيب انت خلاص ما يا سادة ما يهاتي